darsii dhibba sadii fi digdamii saddeetii soodha isiin suuraa saba aayata digdamii afur irraa qabdee hanga aayata shantamii afuritti deemti juuza digdamii lammaffa'a ma'anaan aayatoota kanaa akkan qul orma kuffaaraa kan waaqa moromu kanneen rabbitti kafaruun akki jettu من يرزقكم من السماوات أين نمني سم إرى روب إسني روبس والأرض أين نمني لفر وإسني مجرس قل الله كان سندلج واك أجئين يو إسان سيف ديبسو باتن deebisaan gaafii tanaa kana malee hin jiru wa innaa aw iyyaakum ammas akki kuffaaran jettu tokkoon keenya nuufi isinirraa lacalaa hudan aw fi dalaalin mubiin qajeello orra jira takka jallina mul'ataa keessa jira ji'iin nabi muhammad akka warri rabbitti amane qajeello orra jiru akka warri waaqatti kafare jallina keessa jiru ni beeka wanni nuufi isinirraa tokkumaatu qajeello orra takka jallina keessa jira kuffaaran je'utti ajajameef haraa laafa'aan haraa isaan hin duchiifnen islaamatti isaa yaamu'uufi silaa odoo isin jallinarra jirtan je'eeni arrabaaf nuun je'e je'aniiti aaranii haqa hin mil'atan qullaa tus'aluuna ammaa ajramnaa ammas wanni isaanin jettu isin cubbuu yookaa dilii nuti dalaynurraa hin gaafatamtan walaa nus'alu ammaa tacmaluun نتس وان اسن دلي دن الراهن قافة تمنو نتي اسن الرا قل قل يجمع بيننا ربنا قياك يا ماء ربين كينا أبرئي نكاستي ولت نقبة ثم يفتح بيننا بالحق دوبهك آن نجد أتي فردي قرأ كانهك الرجرو jannata seensisee kaan ibidda seensisee ji'iin wa huwa alfattaahu alaliim inni kan haqaan firdii godhu kan waa hunda keessa beeku qul aruuniy alladhiina alhaqtum bihi shurakaa'a wanni orma kuffaaratiin jettu warra rabbitti qixxeessitanii ibaadaa keessatti isatti idaatanii gabbartan rabbi jettanii takka rabbi godhattanii meen agarsiisaa ji'iin kallaa dhiisaa dubbii hijibaa rabbiin hiriyaan qabu isa malee rabbiin biraa kan ibaadaa haqa godhatu yookaa gabbaruu haqa godhatu hin jiru بل هو الله العزيز الحكيم ربين كان واهند انجفته كان حكمات ابو وما ارسلناك الا كافه للناس يا ارجماخ يا محمد نتي نما هنداف سي ارجن ملي نما قرئي في متي بشيرا اكا ورا امن جنتها انقمت شيفته ونذيرا akka warra amanuu didee dinniina kennitee ibidda azaabatiin sodaachiftuuf walaakinna akthara annaasi laa yaclamuun haa tayuu irra hedduun namaa san hin beeku wayaquuluuna mataa haadha alwacd wanni isaan je'an azaabni yoo kafarre nutti dhufu yoom dhufa je'an إن كنتم صادقين يوكن أقاد بتنتاتا قل لكم ميعاد يوم بالما
guyyaa beekama aatitu isiniif jira kan guyyaa san qixaaxamu'uuf qaaxaroon isinii godhamte sun guyyaa qiyaama'aati. Laa tastaakhiruuna anhu saacatan walaa tastaqdimuun kan guyyaa sanirraa boodan aanne kan durallee hin buune ji'iin. وقال الذين كفروا ور ربك كفر أكجئ لن نؤمن بهذا القرآن قرآن محمد الرتب إكنا هن أقوم سنو ولا بالذي بين يديه كتاب قرآن الدربو فمي كان أكا تورات في إنجيل كانين أبرئي كافم تنجئ التس هن أمنو waan isaan je'an hin dhugo oomsinu je'an duuba rabbiin isaanirraa dubbatee akki je'e walaw taroo idhi dhaalimuuna yaa ergamaa kiyya Muhammad odoo orma kuffaaraa kan waaqa moromu gartee mawquufuuna cinda rabbihim isaanii rabbii isaanii bira gaafatamu'uuf dhaabbatu diree qiyaama'atti hidhamanii yarjicu bacduhum ilaa bacdin ilqawl kan dubbii walitti deddeeffatan yaquulu alladhiina istudcifuu liladhiina istakbaruu kan jalayaatun jettu ormi xixiqqaan je'u matootii isaan jalayaa'anii kafaraniin لولا أنتم أدو إسن جراتو باتني أدو إسن إيمان الران أوو باتني لكنا مؤمنين سلا نأمن نك أجيل ورق أجيل تانا قال الذين استكبروا للذين استضعفوا ور قرقدان ور إسان جلد ميك فرينك جئ أنحن صددناكم عن الهدى بعد إذ جاءكم سي نوت أمن أرى إسن روى إيغ إيمان إسني أفى نخجب دملي نوت إسن هنجلفن نوت إيمان الرى إسن هن روين بل كنتم مجرمين isinumaatu lubbuu teessaniin warra cubbu'uu tayuu turtan. Waqaala alladhiina istudcifuu lilladhiina istakbaruu ammas warri laafan warra haqa didee jallatee isaanillee jallisee duuba lakkii nuti isin hin jallifne isinumaatu mataa keessaniin jallate isaanin je'een akki je'e bal makru layli wannahaar balaa yookaa maltii isin halkanii fi guyyaa nutti dalaydantu iimaanarraa nu dhoowwe idh ta'muruunanaa an nakfura billaah kan rabbitti kafar'utti nu ajajjan wa najcala lahuu andaada kan shariika yookaa hiriyaa rabbiif godhu'utti nuyaamtan je'aniin wa asarru nadaama jarri lachuu matooti'ii fi warri isaan jala deeme sheenaa isaan lachuu qaban walirraa dhoysan matootin maalif amanuu oolle jettee sheenayuu isaanii warra isaan jala deeme kafarirraa dhoysan aanii soda'aaf warri isaan jala deemee kafares maalif amanuu oollee kafarre je'anii sheenayuu isaanii matootii jala deemanii kafaranirraa dhoysanii gara'atti qabatan lammaa ra'awul cazaaba hoggaa ibidda cazaabaa argan akkas je'an وجعلنا الأغلال في أعناق الذين كفروا كان شنسلة إبدا مرم ور كفرت نين
عذاب إبدرت إدان في هل يجزون إلا ما كانوا يعملون سوان همتو الدنيا أردت دلقنيف ملي وان براتف نكتات أمني هنكتات أمن جتشو وما أرسلنا في قرية من نذير بيوم تكت اللي إرقما تكو نتهن إرقن إلا قال مترفوها كان متوت بيسني أنني أون جئتات ملي إنا بما أرسلتم به كافرون نتي وان إسن أفتنينت كفر كان جئنين تيملي وقالوا نحن أكثر أموالا وأولادا أمس كفار سن أكجئ نوت ور أمنر هري جولي هدماتا وما نحن بمعذبين نتيو دون آخر أتي هن يكمن ربين إيغا الدنيا أردت نقدس آخر أتس نقدس جئن قل إن ربي يبسط الرزق لمن يشاء ربين رزق إن نبل إسجئين نما فئيف إسلال أوجج ويقدر نما فئت رزق إيه إبئسة إسا مكر أوف دوبة رزق إيه بل إس أوفي إبئسون على ما ربين نما جالت أوتيمتي ربين كفارت بل إسه مؤمنة ألأت نركسا وان ربين نموفو وان إني جرات وان إني هنگ جرنياتي لغو لكيسفي دبرسي جروف كافرة يو مؤمنة يو وان برا إيسي ونمان لفر يا أهند تكبنينسا وان ربين إسي قود نياتي هنغسر إذا أتؤوفي إرئس الله دنديس ولكن أكثر الناس لا يعلمون هاتيو إرهدون ما وانسا هم بيخوا بل إني أستاجال لربيتي ركني على ما دلنسو ربيتي سيا وما أموالكم ولا أولادكم بالتي تقربكم عندنا زلفا هورين كيسني في جولن تيسن ونطي إسن إيسومتي زلفا جتشون إيسو إلا من آمن وعمل صالحا يوهرئي في جولين مربت أمني تاتملي كان هري خرا ربت باسي جولي في وار ربي فأبرسيس فأولئك لهم جزاء الضعف بما عملوا جرس سواب غلطة دچا أرغتا وان غاري إسان دلغا نررت دلغا غاري تكت إررت سواب خلان أرغتا وهم في الغرفات آمنون إسان منين جنتا كيستي أنانئن إساني دعافي وان همتوهن درا إف أمن يوكا نغيبه والذين يسعون في آياتنا ورك فري قرآن كين يبلسوا تتافت قلوا معاجزين نتئسان هندن دينيو يادعا يوكا نجلا بيو يادعا أولئك في العذاب محضرون جرس عذاب في دمن إسان ين عذابتي كان زلالمي كيستاء
قل إن ربي يبسط الرزق لمن يشاء من عباده ويقدر له ونقبرو تنكيان جت هرئين هنقوو منا ربين كيا نما فئت بل إسا قلت إساف قلتمو هنقلتو لال أوجج أما اللي نما فئت تك إسا ni obsamo hin obsu laalu uuf rabbiin namuma tokko hogiin duroomsee hogiin ni hiyyoomsa mokkoru uu jecha wanni mu'mina irratti jiru yoo horii argate galata rabbiif galchee horii san karaa haqatti باسو يود أبي أبسو لتشرتي سواب أرجتا وما أنفقتم من شيء وان إسن هريك سنرى خراهك أتبافتا فهو يخلفه ربين بك إسني بوسا هري إسني هدميسؤون يوكا سواب إسني هدوميسؤون يوكا بولولا إسني الرادم سسؤون تكا خراهم دان وهو خير الرازقين ربين الرجالة ور ورزقوتي حديث نبت والنقفة قيا هند ملايكا لمات للبا تكو يا ربي nama waa kennee kenni tokko yaa rabbi nama waa qorqode horii isaa duraa balleessi ja'a duuba heelan horii heddummeeffataniin karaa gaariitti ayli'iin horii baasanii rabbi abdatanii isatti irkatu ويوم يحشرهم جميعا قيا ربين ور رب التواك انديسي كفرهند ولتك أبو دبتنو ثم يقول للملائكة كان ايغا ور ربي أتشت وامبرا إباد ولتك أبي ملائكة آن جئ أهؤلاء إياكم كانوا يعبدون جركن إسن إبادوا ترني قالوا جنان أرمي ملائكة والنجئ سبحانك يا رب أتي هرياك أبات الرأس قل قل ليسنا أنت ولينا سي ولي كينيا كان سيقبرني ibaada'aan sitti dhiyaannu min duunihim isaanii achitti ati rabbii keenya nuti gabroottan keeti nuufi isaan jidduu gama keenya waa takka hin jiran isaan nun ibaadanii bal kaanuu yacbuduuna aljinn jinnii ibaadan jinni dhagayaniiti isii gabbaran jinni'iitu malaayikaa itti fakkaatee nuti malaayikaa je'anii malaayikaa se'anii gabbaran aktharuhum bihim mu'minuun irra hedduun isaanii jinni gabbaran waan isiin jettu dhugo'oomsan فاليوم لا يملك بعضكم لبعض نفعا أرأى ستي ورئ الدنيا أرتي وربنتين قبروا في ور ربي أتشت قبر مسن وليتروهن دنديا ور قبرم يوكا إبادم ور إسان إباد يوكا قبروا هم فيدا ركؤون باسا ولا ضر ميت اللي
dararaa yookaa azaaba isaanirraa deebisuu hin dandayan. ونقول للذين ظلموا ور ربت كفرين أكجنوا ذوقوا عذاب النار كتآت إبدال الأماء التي كنتم بها تكذبون إبدا قاف الدنيا الرجرتا هنجر جتني خجب السيسو ترتا وإذا تتلى عليهم آياتنا بينات إسان الدنيا الرتي هقا قرآن إسان الرتي أرأمي نبين كينيا محمد نجيني إسان الرتي هاجراتو قرآن الدسي إسان الرتي أرأي قالوا واني إسان جأن ما هذا إلا رجل يريد أن يصدكم عما كان يعبد آباؤكم إن قرآن إرتب نرتك أرأو يوكا دب سكن وان براتي متي نما وان أبوت تيسا إبادو ترتي تابوتا تكا أصنام إبادو أرى إسن وقالوا أمس أكجئا ما هذا إلا إفك قرآنكن وأنبراتي متي كجبة مفترى كان ربيت جئي جئني وان إنهن جئن خجبة إرخايا جئن وقال الذين كفروا ور ربيت كفر ونجئي للحق قرآنا لما جاءهم هجان بمحمد الرتب إيسان التئف إن هذا إلا سحر مبين إنكن وأنبراتي متي فالفلم الأتى ربين أكجئ وما آتيناهم من كتب يدرسونها نتي أرم كفارا سنيف كتابا قرأني إرا وابيخا هنكنني وما أرسلنا إليهم قبلك من نذير أكسما سدرا نما إسان أجيلشو إتن إرجني إيساس خجب سيسو كان فوءا أكا ور يهود آتي في كريستان خجبان نبي خينيا في كتاب خينيا دين كيسان قد هنئيسنا نونجا تناف سخجب سيفنا جاءت كفاركن رقا كجبا لافا أكنا الليهن أبني ما نبي درا درسو إساني إرقمي كتاب درا درسو إساني بوفمي أكمين كجبسيسا وكذب الذين من قبلهم ور كفار أما در دبر إرقاء تكا إرقاء ما ربي كجبسيسا جرا ور ججبون وما بلغوا معشار ما آتيناهم كفار أما كن وان نتي جرى دبرسانيف كنن إبرا خلان هن أرغن هم نافي أمر إرا فكذبوا رسلي دوب جرس إرغموتك يكجب سيساني لفرا إسان فن هم نافي ون إسان أرغتن واتك إساني هن قون تكان تره فكيف كان نكير أن إسان فتؤون حق أمو أكامي حق أجتشو ربين إسان همين إسان تو كفري إفمي إملي قل إنما أعظكم بواحدة وأن إسان جتو أن وانمتكتن إسن أججيوكا إسن قرس سمالي أن تقوموا لله ربي فجتني دابتو
مثنى لما لمان مقوباتني وفرادا أمس توكو توكون مقوباتني ثم تتفكروا إيغسي دبي محمد كان قرآن إرتب إكانا قد أبدني لالو هقاسا دليدا بيتني ما بصاحبكم من جنة أك صاحب يوكا جال كيسا محمد التي ون مراتوته هنجر إن هو إلا نذير لكم محمد وامبراتي متي إني نما دنين إسنيف تيو بين يدي عذاب شديد فول الدر عذاب الجبا الدنيا آخر أتي إسن قبو درع فيه إسن صداتي سيه أمنا يو أمنوا باتا إت دربمتني جئ إني نما رقا خراهك إسن قرسيسو نبيتني قل أرم كفارتين أكجدتو ما سألتكم من أجر فهو لكم أن وإسم برسيس أردت قلت إسنر هم برباد يون إسنر برباد تكا إسنر برباد ونم برباد سن إسني في فتا معنى كنا وتك إسن هنغافة جتش إن أجري إلا على الله قلن خي ربي خيرنا فجرة وهو على كل شيء شهيد رب كان وهندك بك أبو أكن أن أقان ديم نبيخ قل إن ربي يقذف بالحق والنئسان جدت ربي كيا حق نئس حقان باطل ديمسس وهي أنبيأت دربة وحيين بيسس بيسس ربين أنبياء كنو علام الغيوب ربين كان وانفقو كان رفاتا أبيخو قل جاء الحق واني أمس جدت هين إتوفي إني إسلاما وما يبدئ الباطل باطل هنجل أبمو إني كفرئي وما يعيد كفرين هندابئ فانت كفرئي هنهفت مكة كيستي قل ونئسان جدت إن ضللت يونا أن هتأرى قره يوكا جلت فإنما أضل على نفسي دلين جلنا خيا أنمت ديبت وإن اهتديت يونا هتأتك أجيل هتأبيخ فبما يوحي إلي ربي سببا والربين نبرسي ستيني سن قرآن في حديثة إنه سميع ربين وان أختهند أغيا قريب ربين فقومت دعائي نما إسخلتين نتغيا نكيبلا ولو ترى إذ فزعوا ودوها لكفارا هقا إسان رفتني أبرئي بيان قرتي سلا أجائب قوتا فلا فوتا كان نمت كلين إسان الرا نجلا همباني وأخذوا من مكان قريب كان بكتيور فؤمن بكين ديون كابري كان من إساني تئياتو
achirra gara dirree qiyaama'a fuudhaman. Takka bakkeen dhiyoon dirree qiyaama'aati achirra gara ibiddaa fuudhaman. Waqooluu aamannaa bihi gaafas qur'aanatti amanne Muhammad dhugo oomsine je'an haa ta'uu wa'annaa lahumu tanaawushu eessaa iimaana argatan yookaa dhaqqaban min makaanin baciid bakka iimaanarraa fago'ootii. Isaan aakhiraa jiranii bakkeen iimaanaa addunyaa argatuun dandayan waytiin iimaanni namarraa qeebalamu dabritee sun addunyaa waqad kafaruu bihii min qabl achi dura addunyaatti isatti kafaranii jiranii. ويقذفون بالغيب من مكان بعيد إسان وان إسان الرا بك فقوجرون وان بكمس إساء إسان الرا فقات أفان دربة قاف الدنيا الرجرا والنجؤترا كان beekomsa itti hin qabne kan beekomsa malee seeyinsumaan je'an waan diin tuqu waan nabiyyii tuqu guyyaan qiyaama'aa hin dhufu jannanni hin jiru ibiddi jahannam hin jiru dubbii tana bakka fagoodharraa je'an. Bakkeen fagoon isaan irraa je'an seeyinsa. Seeyinsi darajaa beekumsarraa fago'ooti. Waxiila baynahum wa baynamaa yashtahuun duuba orma kuffaaraa kan aakhiraatti akkas je'uufi waan isaan jaalatan jidduu dawoon seentee waan jaalatan kan akka ibiddarraa najaa bayu'u kan akka addunyaatti deeffamu takka deebi'anii amananii waan gaarii dalagu'u kan akka iimaanni isaan aakhiraatti amanan isaanirraa qeebalamu hundarraa hoongayanii dhoowwaman kamaa fucila biashyaacihim min qabl. Akkuma kuffaara akka isaanitti isaan dura dalagame innahum kaanuu fi shakkin muriib isaan gaafa addunyaa keessa jiran dubbii qiyaama'aa takaafamu'uu tagaafatamu'uu shakkuu turan shakkii keessa nama buusu shakkuu turan. Ragaa rabbiin isaanii kaa'e laalanii amananii shakkii ifirraa hin deemsifne shakkumaa wajji du'anii aakhiraatti eessaa waan jaalatan argatan. Darsiin 338 hangana.